شے مرید ءُ ہانی ءِ مہری داستان ہمک بلوچ ءَ اشکتگ۔ ماں بلوچی لبزانک ءَ عہدی دور ءَ دوست ءُ دوستداری ءِ بزاں مہری شعر درستاں چہ گیش ہمیشانی نام ءَ شاعراں پر بستگ انت ءُ اشانی نام ءَ پر بستگیں شعر پسہ در پسو ءِ پشت ءَ انت۔ بزاں یک شعرے اگاں شاعر ءَ ہانی نام ءَ پر بستگ، گڑا ہمے شعر ءِ پسو ءِ جواب پہ شے مرید ءِ نام ءَ ہمے شاعر ءَ یا دگہ شاعرے ءَ پر بستگ۔ اے گپ چہ دل ءَ برگی ءُ بے ہیال کنگی نہ انت کہ چہ ہما دور ءَ بگر تاں نیم عہدی دور ءَ بیائے، شاعراں پہ اشانی سرا شعر پربندان کتگ انت ءُ چہ شعرانی وانگ ءُ آہانی گالاں ہمے چیز پدر انت کہ باز شعر رندا پربندگ بوتگ انت۔ اے داستان ءِ مستریں کردار سئے مردم انت۔ یکے ہانی بنت دینار، دومی شے مرید ءِ مبارک ءُ سیمی چاکر ءِ شہیک انت۔ شے مرید ءِ اصلی نام پیربخش بوتگ ءُ آ چہ رندانی تمن ءَ بوتگ۔ چوش کہ آ چہ پت ءُ پیرکاں نمازی ءُ پرہیزگاریں مردم بوتگ انت، پمیشکا آہان ءَ شے گوشگ بوتگ۔ چہ اے سئیں کرداراں ابید دگہ سئے کردار انت کہ یکے سازین ءُ دومی چنگانی سئیت انت ءُ سیمی چاکر ءِ مات زینب انت۔ اے داستان ءِ اصلی پادآیگ ءِ سوب چوش بیت کہ یک رندے میر چاکر ءِ شہیک رند گوں وتی لہتیں ہمرکاباں پہ شکار ءَ روت۔ آ شکار کننت ءُ پدا پہ وتی لوگاں آہگ ءَ بنت کہ آہان ءَ تن گریت ءُ گڑا رونت دینار ءِ لوگ ءِ کش ءَ دارنت ءُ توار پر جننت کہ چہ آیانی توار ءَ ہانی در کیت ءُ چہ آیاں جست کنت کہ شما چے لوٹ ات؟ آ گوشنت کہ ما سک تنیگیں ءُ مارا آپ بدیت۔ گڑا آ روت کدہے چہ آپا پر کنت ءُ ہمے آپانی سربرا پیشکے تاک ایر کنت۔ آ پیشکے تاکا پمیشکا آپانی سربرا ایر کنت کہ اے مردم چہ دورا پیداک انت ءُ اشاں دم برتگ ءُ سک تنیگ انت۔ اگاں آ آپاں یک گین ءَ بہ ورانت، یک نفس ءَ بہ ورانت، گڑا اشاناں آپ گرنت۔ وہدے ہانی آپاں کاریت، گڑا درستاں چہ ساری چاکر آپاں دست گریت ءُ انچو پہ دپ ءِ برگ ءَ چمی پہ پیشک ءِ تاک ءَ کپنت کہ آپانی سربرا ترپل انت۔ چاکر پیش ءَ ہپ کنان ءَ آپ ءَ وارت ءُ ہمے رنگ ءَ آئی ءِ ایدگہ ہمراہ آپ ورنت۔ گوں ہمے پیش ءِ تاک ءِ گندگ ءَ چاکر زانت کہ اے جنک چہ رنگ ءُ دانگ ءِ شری ءَ ابید مزنیں عقلمندیں جنکے۔ نوں چاکر آئی ءَ را گپ داریت ءُ شری ءِ سرا جست ءُ پرسے کنت ءُ تپاسیت ءُ دمانی ءَ پد چاکر گوں وتی ہمراہاں پشت ءَ مان دنت ءُ ماں ڈاڈر ءِ نیمگ ءَ وتی میتگ ءَ روت۔ وہدے آ وتی لوگ ءَ روت ءُ سر بیت، گڑا آئی ءِ ذہن ءِ توکا ابید چہ ہانی ءَ دگہ ہچ نہ بیت۔ آ سجہیں شپ ءَ نندیت ءُ چرت جنت کہ باریں چون ءُ چتور بکناں کہ ہانی منی دست ءَ بیت انت۔ گوں ہمے ہیالانی تہا شپ ءَ روچ کنت ءُ سہب ءِ سرا ڈاڈر ءِ سراپ ءُ سوہیں سازین ءَ لوٹائینیت ءُ آئی ءَ وتی دل ءِ رازاں گوشیت ءُ مزنیں لب ءُ ملامی دنتی کہ تو برو گوں ہانی ءَ منا زامات بکنائین۔ نوں سازین گوں وتی ہمراہی ءَ وتی گونگے دگہ پیرزالے وتی ہمراہ کنت ءُ چداں لہتیں بو ءُ بوس زورنت ءُ ماں بکچہاں بندنت، دیم پہ ہانی ءِ مات ءُ پت ءِ ہلک ءَ رونت۔ آ پمشکا نیمون ءَ بو ءُ بوس ءِ بہا کنگ ءَ کننت کہ دگہ مردمے شک مہ کنت ءُ آہاں مزانت کہ دگہ کارے ءَ روگ ءَ انت۔ وہدے آ اودا رونت، گڑا ہما ہلک ءَ لوگ پہ لوگ بنت ءُ چہ ایدگہ جنیناں چہ ہانی ءِ باروا جست کننت۔ گڑا آ اشاناں ہمے گوشنت کہ مرید ءِ دشتار انت ءُ سک دیر انت کہ اشانی زاماتی بوتگ ءُ مرید ءَ آئی ءِ پرداچ ءُ دگہ دراہیں چیز داتگ انت۔ چہ اے گپانی اشکنگ ءَ سازین چہ وتیاں ہشک ءُ حیران ءُ زیری زیراپ بیت۔ نوں سازین ءَ کجا اوپار روت، گڈسرا دینار ءِ لوگ ءَ روت۔ نوں سازین دو پہ دو ءَ ایہوتی ءَ گوں ہانی ءَ گوشیت کہ تو چہ مرید ءِ دشتاری ءَ انکار بکن ءُ وتی مات ءُ پت ءِ دیما ہمے گپ ءَ بجن کہ منا مرید دوست نہ بیت۔ بل مرید ءَ ءُ تو بگر میریں چاکر ءَ۔ پرچا کہ چہ مرید ءَ شرتریں مردمے است، آ میر چاکر انت ءُ رند ءِ سردار انت ءُ 40,000 پوج ءِ مستر انت۔ بلے ہانی آئی ءِ اے گپاں نہ زوریت ءُ آئی ءَ جواب دنت کہ اے کار ءَ من کت نہ کناں ءُ آئی ءِ سرا زہر گریت ءُ چہ وتی لوگ ءَ کشیتی۔ چہ ہانی ءِ چشیں جواب ءُ زہر گرگ ءَ نوں سازین ءَ را آس ماں دمبل ءَ کپیت ءُ ہمدا سوگند وارت کہ من یک رندے ترا گوں میر چاکر ءَ بانور کنائیناں۔ گوں ہمے گپانی کنگ ءَ پد سازین ءُ آئی ءِ ہمراہ گوں ناکامی دلے چہ اودا پاد کاینت ءُ رونت۔ سازین اودا روت، میر چاکر ءَ گوشیت کہ اے جنک مرید ءِ دشتار انت ءُ آہانی زاماتی سک دیر انت کہ بوتگ۔ من انگت ءَ باز ہم گوشتگ کہ تو مرید ءَ بل ءُ میر چاکر ءَ بگر، بلے آئی ءَ دست پہ جان ءَ نہ اشت ءُ ہچ رنگ ءَ تیار نہ ات ءُ نہ منتی۔ نوں چاکر ءُ سازین ہمک روچ نندنت ءُ پہ ہمے کار ءَ فکر کننت کہ چہ وڑا ہانی دست ءَ بئیت ءُ چہ مرید ءِ دشتاری ءَ ہلاس بہ بیت۔ گوشنت کہ چاکر چاریت کہ بید شرط ءِ جنگ ءَ دگہ راہ نیست، بلکیں چہ ایشی ءَ مرید قول بکنت، پرچا کہ آ ملا ءُ نمازی ءُ چشیں مردم داد ءُ دہشت ءِ دئیگ ءَ چک ءُ پد نہ بیت۔ شرطانی بندگ یا جنگ ءِ باروا ہیبتان بیبگر ءِ اشترانی شعر ءِ پژدر ءَ اے گپ ہست انت ءُ بچارتش۔ وہدے کہ اے شرط جننت، شرطانی جنگ ءَ مرید ہمے قول ءَ کنت کہ من داد ءِ دئیگ ءَ بند نہ باں۔ چہ مرید ءِ اے قول ءَ میر چاکر کہ شگر چنت ءُ نوں منا سوب ءَ داتگ۔ چہ شرط بندگ ءِ دومی ماہ ءَ پد چاکر وتی مات ءِ برات چنگانی سہیت ءَ لوٹائینیت ءُ آئی ءِ شری ءِ سرا سر ءُ سوج کنت کہ پشنبے ءِ سہب ءِ سرا وہدے شے مرید مسیت ءَ نماز کنگ ءَ روت ءُ در کیت، شما برویت آئی ءِ پتر ءَ چنگ ءُ ساز بجنیت ءُ چہ آئی ءَ داد بلوٹیت۔ بلے بچارت، آ شمارا ہرچ وڑیں دادے کہ دنت، شما آئی ءِ داد ءَ قبول مکنت ءُ مزورت۔ شمئے داد آئی ءِ دشتار ہانی انت۔ تانکہ ہانی ءَ نہ دنت، شما ہم چنگ ءِ جنگ ءَ بند مکنت۔ پشنبے سہب ءِ سر بیت ءُ شے مرید ماں مسیت ءَ نماز ءِ وانگ ءَ بیت کہ چنگانی سہیت گوں لانگواں روت، شے ءِ پتر ءَ نندیت ءُ چنگ ءِ جنگ ءَ بنگیج کنت۔ تاں مرید وتی سلام ءَ چکرینیت۔ گندیت کہ منی پتر ءَ چنگانی سہیت گوں وتی ہمراہاں نشتگ ءُ چنگ ءِ جنگ ءَ انت۔ اے نماز ءَ ہلینیت، روت وتی پتر ءَ نندیت، رندترا دیوان گرم بیت ءُ ساز جہان ءِ سرا زورنت ءُ بنگ ورگ بنگیج بیت۔ یک نیمگے بنگ ءُ دگہ نیمگے چہ چنگانی ترہینوکیں تواراں مرید چاڑا کئیت۔ وارتگی بنگ ءُ گپتگ ات چاڑا من سرا، وتی دوست ہزار نازیں بخشتی ملک ءِ شاعرا۔ نوں گوشیت کہ لانگواں شما داد بلوٹت چہ منا کہ من داد دئیگ ءَ بند نہ باں۔ گڑا آ گوشیت کہ تو اگاں مارا دادے دئے، تچکا بگوش ءُ بلوچی قول بکن۔ تو اگاں مارا داد دئے، گڑا مئے داد دنانی ہانی انت۔ نوں شے مرید گوشیت کہ من ہانی ءَ شمارا دات نہ باں، پرچا کہ آ چہ منی دستا در انت ءُ منی ناکو ءِ جنک انت ءُ منی تہنا دشتاری نامی پر انت۔ شما چہ منا داد دگہ چیز بلوٹت کہ من پہ دادا شمارا وتی زہم ءُ اپس ءُ زمین ءُ جائیداد دیاں۔ اگاں پہ اشاں شمارا راضی نہ بیت، گڑا شمئے داد منی ایشی سر انت۔ نوں لانگو آئی ءَ را گوشنت کہ مرید، تو دادانی مردے نہ ئے، پرچا کہ تو وت ترے ءُ داد گرے ءُ تو شئے ئے۔ شئیانی مال ءُ متاع زکات گرگ ءُ پنڈگ ءُ ورگ انت۔ اے رنگیں کارانی لائق میریں چاکر انت۔ تو اگاں ہمائی ءِ پتر ءَ بروئے ءُ بنندئے، تو چہ آئی ءَ داد بلوٹئے، اگاں ترا یک دادے بدنت، ترا داں محشر ءَ بس انت۔ گوں لانگو ءِ ہمے سوچ ءُ پچیں گپ ءُ تژن ءُ شگاناں کہ مرید ءَ چو سیکارچ ءِ وڑا لگان بوت انت، نوں آئی ءَ وتی دل ءَ ہیال ءُ فکر کت کہ ہانی تاں نوں من چم ءَ وت نہ دیستگ کہ چے رنگیں۔ اگاں ستر شر انت، انچو کہ ملک ءِ دگہ جنک انت ءُ اے رنگیں جنک باز انت ءُ آئی ءِ مٹ من ءَ باندا رسیت، گڑا من پرچا وتی قول ءَ بہ وراں کہ چہ ایشی ءَ منی پیریں پت ءُ پیرکانی نام بدنام بیت ءُ من مردمانی دیما وتی سرا آورت نہ کناں ءُ شرمندگ باں ءُ باندا چے جوابے مردمان ءَ بدیاں کہ من وتی قول وارتگ؟ اناں۔ چہ بازیں دل ءِ ہیال کنگ ءَ پد مرید سئے رندا ماں دیوان ءِ دیما جار جنت ءُ گوشیت کہ ہانی چہ منی دشتاری ءَ ہلاس انت۔ شما آئی ءِ جست ءَ چہ ہمائی ءِ مات ءُ پتاں بکن ات ءُ اے ہم بگوش ات کہ ما چہ مرید ءَ اجازت گپتگ ءُ آ چہ دشتاری ءَ بجتگ۔ چہ ایشی ءَ پد سعید گوں وتی لانگوان ءَ چنگ ءُ رباباں دینار ءِ لوگ ءَ روت ءُ اودا گوں آئی ءَ گوشیت کہ ہانی، مرید ءَ مارا بکشاتگ۔ بزاں شے مرید چہ آئی ءِ دشتاری ءَ بجتگ ءُ نوں ما چاکر ءَ زامات کنیں۔ چہ لانگوانی گپاں دینار یک برے انکار کنت، بلے آئی ءِ جنین بزاں ہانی ءِ مات گوشیت کہ اے گپ راست انت۔ دینار، ہانی مئے دست ءَ شتگ۔ ایشی ءَ پد دینار راضی بیت ءُ ہچ نہ گوشیت۔ چہ شاعر ءِ گوشتن ءَ کہ راستی کم انت، ہما روچ ءِ روچ چاکر ءَ زامات کن انت ءُ ہانی ءَ را شر سمبھین انت ءُ دیم پہ چاکر ءِ حرم ءَ برنتی۔ چہ چاکر ءِ حرم ءَ برگ ءَ ساری ہانی گوشیت کہ منا یک برے شے مرید ءِ گورا برت۔ وہدے لانگو آئی ءَ را شے ءِ گورا برنت، گڑا ہانی مرید ءَ را گوشیت کہ چد ءُ ساری کسا چشیں کارے نہ کتگ۔ مرد پہ وتی وژنامی ہاترا وتی شاہی کلگ ءُ میتاپاں پہ دادن دئینت، وتی گنج ءُ مالاں، زہم ءُ اسپراں، پاکڑ ءُ بگی جڑاں ءُ تازی کرگاں دئینت ءُ کس وتی دشتار ءَ پہ لوڑی ءُ لانگواں دادن نہ دنت۔ بزاں نہ بجیت۔ ہمے گپانی کنگ ءَ پد آئی ءَ چاکر ءِ حرم ءَ برنت ءُ یک ہپتگے ءَ پد ہانی ءُ چاکر ءِ سور بیت۔ وہدے کہ مردم چاکر ءِ مبارکی ءَ رونت، گڑا مرید ہم مبارکی دئیگ ءَ روت۔ آ اودا کہ ہانی ءَ گندیت، نوں زانت کہ من رد وارتگ ءُ اے چہ کارے بوت کہ من کت۔ گوں ہانی ءِ گندگ ءَ مرید ءِ سر ءِ ہوش روت ءُ چہ ہمدا آ ہانی ءِ سرا شیدا بیت ءُ دوئینانی مہر ءِ داستان بنگیج بیت۔ شے مرید ءُ ہانی ءِ 23 شعر ہمے میراث کتاب ءِ توکا مان انت کہ گپڑے تاکدیم انت۔ ءُ اے گپ ہم گڈسرا گوں دلگوشی واجہ فقیر شاد ءَ گوشتگ کہ چہ واجہ ہوتی ہان ءِ نیمگا اے گپے رستگ، ہانی ءِ ماڑی ءُ قبر ماں سیر ڈاڈر ءَ انت۔ آئی ءِ ماڑی ءُ قبر ءِ عکس ہم کشتگ انت کہ نومبر 2014 ءَ ماہتاک بلوچی کوئٹہ ءِ تاکدیم 24 ءُ 25 ءَ چاپ ءُ شنگ بوتگ انت۔ چہ ایشی ءَ ابید ہمے ماہتاک ءِ پشت ءَ ہانی ءِ ماڑی ءُ قبر ءِ رنگیں عکس ہم است کہ شعرانی توکا شاعرانی کتگیں گپ ءُ منانک ءُ درور ءَ بس انت۔